دی اویس اسکول پنجگور کی جانب سے دو روزہ کتب میلے اور سائنس ایگزیبیشن کا شاندار افتتاح بدست بلوچی زبان کے معروف شاعر و ادیب صادق راہچار ہوا۔ اس موقع پر ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ملک سعید اکبر، ریٹائرڈ میجر حسین علی، سر نظر علی قیوم گچکی اور دیگر بھی موجود تھے۔ مرد حضرات، خواتین اور بچیوں کی ایک بڑی تعداد نے کتب میلے اور سائنس ایگزیبیشن میں شرکت کی۔ دی اویسز اکیڈمی ءِ سرزمین ءِ سرا یک بک فیئر ءُ یک سائنس ایگزیبیشن بوتا کہ بک فیئر ءِ کنگ ءِ مقصد، مول ءُ مراد ہما بلوچ نودربر، ہما پنجگور ءِ عوام ءَ آیانی نزیکی ءَ گوں کتاب ءَ کنگ ءُ مختلفیں ہما سائنس پروجیکٹ بوتگاں ہم سنگتاں بنائینتگاں کہ فنکشنلی کار کنگ ءَ اَنت، درست کایگ ءَ اَنت، چارگ ءَ اَنت، آیانی دلبڈی دیگ ءَ اَنت ءُ گڈی ءَ ہمے پیغام دیگ لوٹاں کہ وتی نزیکی ءَ گوں کتاب ءَ بکنی، گوں علم ءُ زانت ءَ بکنی۔ شہ کتاب میڑہاں مردمانی ذہنی ردوم بیتیں، سیاسی حوالے ءَ، چاگردی حوالے ءَ، ادبی حوالے ءَ مردمے سرپد باں کہ آیانی کرا چونیں گران بہائیں جوہر ءَ۔ ہمے کتابانی بدولت ءَ ما سرپد بیں کہ چاکر کئے، گوہرام کئے، واجہ مبارک قاضی کئے، گل خان نصیر کئے، ءُ اے رنگیں چونیں مردمے کہ وجود داشتگی بلوچستان یا کہ اے ہند ءُ دمگاں، آئی ءِ شریں رنگے ءَ سرپدی مارا شہ ہمے وڑیں کتاباں رسی۔ قلم گفتا کہ من شاہ جہانم، قلم کش را بہ دولت می‌رسانم۔ اگر بدبخت باشد من چہ دانم، ولی یک بر بہ دولت می‌رسانم۔ اے قلم ءُ علم ءِ کہ استیں بلاہیں دادے پہ نوع انسان ءِ واسطہ کہ آئی ءَ را شعور، فکر، سوچ دنت پہ وت ءَ، پہ وتی کس وارث ءَ، پہ وتی قوم ءَ، پہ دنیا ءِ ایندگہ کہ استیں مخلوقات ءِ واسطہ۔ ما امید کنیں کہ انشاءاللہ اے کتابانی وانگ ءُ زانگ ءَ مئے آؤکیں نسل، مئے آؤکیں زہگ چیزے نہ چیزے حاصل کناں پہ وت، وتی مستقبل یا وتی قوم ءِ فلاح ءُ بہبود ءِ خاطر۔ دوسرے روز پنجگور کے مختلف شہروں اور سرکاری اور پرائیویٹ اسکولوں سمیت کالجز اور یونیورسٹی کی طالبات ہزاروں کی تعداد میں شریک ہوئیں۔ بچیوں نے سیاست، صحافت، ادب، شاعری، تاریخ، مذہب اور دیگر اہم موضوعات پر کتابیں خریدیں۔ ضلع بھر کے مختلف سرکاری اور پرائیویٹ اسکولوں کی بچیوں کے سائنسی پروجیکٹس کے اسٹالز بھی اس ایگزیبیشن میں لگائے گئے، جو شرکا کی دلچسپی کا مرکز بنے۔ وش نیوز، پنجگور، بلوچستان۔